السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. هازو الفلاون سمعوا لي توف. اوكي رافع معكم، جيسبر راكم ملاح، انا الحمد لله. دونك لا فيديو تاع اليوم رايحين نديرو اون فيديو انستركتيف، صدير واحد اللي يدير السياسة ولا اللي يحب يتبع السياسة ولا اللي يحب يكون عنده افونير سياسي مدني في البلاد. بداية لازم يعرف بزاف حاجات، لازم يكون عنده نظرة كومبلي على واش راه صاري في العالم اللي راهو عايش فيه، الوقت اللي راهو عايش فيه والعالم اللي راهو عايش فيه، سينو ما يقدرش يافونسي كي ما يكونوش عنده كاع المعطيات واش راهو صاري في العالم هذا الوقت اللي رانا فيه، واش بلا بيريود راه ليبوك اللي رانا فيها، العصر هذا كيفاش راه يمشي. بداية دونك حنا المشكل اللي عندنا الناس هذوما راهم يعيطوا مدنيه ماشي عسكريه، والحكم العسكري ماشي مليح، والمدني هو اللي مليح والعسكري ماشي مليح. كي تقول له مثلا علاش، يقول لك شوف يا خويا لي بي ديمقراطيك كاع المدنيين هما اللي يحكموا في العسكر، العسكر ما يحكمش، المدني هو اللي يحكم في العسكر. لا كيستيون كي فو سبوزي، السؤال اللي تطرحه لروحك هو اسكو هاد المدني مليح خير من العسكري اللي راهو في لوروب لينا حنايا، لي بيي تيان مونديست، لي بيي اون فوا ديفلوبمون، ولا لي بيي مسلمون، ولا كيما حبي تسميهم، لافريك كلش هكذا. اسكو هذا الحكم المدني هذا ارحم مع العسكر ولا موك العسكر؟ هذه هي القضيه. احنا واش يهمنا؟ تقول لي مثلا في الجزائر ما يحبوش حكم عسكري، نقول لك العالم راه حكم فيه حكم عسكري بلباس مدني، لان هاد المدنيين هذوما هما اللي يديروا كل الحروب بالجيوش تاعهم، اللي حابين يديروا ان غوفرنمون مونديال، ما يديروا كما يقول لك دوله عالميه تمشي كاع على يدهم، لي ملتي ناسيونال، لي واسمو لي كونستركسيون تاع لارممون، لي زوزين تاع لارممون تاع الدواء، لي ميديا حاكمين كلش. سيتادير هادو المدنيين هما اللي بناو هاد السيستم، هذا السيستم تاع ما كاش لا سوفرانتي لي بيي، ما كاش، سيتادير لازم كاع لي بيي يدخلنا ويمشيو كامل تحت السياسه تاعنا. كاين دي بي كي سوبوز سا ما يحبوش يركعوا لهم، كيما حنا، كيما ليران، كيما الروس، كيما لاشين، كيما الباكستان، كيما الفنزويلا، الامريك دو سود، كيما كوبا، صافي شحال هما سو زومبارغو. ستادير اللي ما ياخذولهمش الراي ويمشوا تحت يدهم يكرازيوهم، كيما المروك سينيو مع اسرائيل، ولا البحرين، لي بي عرب هذوك تاع المملكات هذو سي دي بي اباطر. باش نباطيوهم بالجيش، ستادير حنا اللي نقولوا ما يحكمش فينا الجيش تاع الجزائر، نقول لك اوكي با بروبليم، بصح تقبل يحكم فيك الجيش العالمي، لوطون، امريكان، هذه وي، باسكو انت الناس تجي تقول لك وي الامريكان خرجوا العسكر في لي زيليكسيون هذوما تاع بايدن باسكو باش يحاميو على لا كونستيتيسيون امريكان. اوي طري بيان، تسمى الجيش تاع الامريكان كي يخرج ضد 75 مليون دامريكان، والبريزيدون سورتون اللي ما نديفونديش عليه، مي هذه حاجه لوجيك، صديق هذا البريزيدون سورتون افيك 75 مليون دو فوتون تاع الشعب الامريكاني ما يعاودوش لي زيليكسيون، نو نكملوا هكذا وما عجبكش الحال نخرج لك الجيش بالسلاح ونغلق وندير لانترونيزاسيون تاع البريزيدون، نديرها تحت سيرفايونس تاع الجيش، نغلق كاع واشنطن. سي ان في كراف. تقول لي يحموا لا كونستيتيسيون، نقول لك اوكي، هما عندهم 75 مليون قالوا لا لا، اسكو هما لي زاميريكان يزون ريسبكتي لي بوبل في بلادهم اللي فوطاو على ان بريزيدون باغ اكزومبل، ومن بعد هما يجوا يقلبوه باسكو ما يخرج عليهم. هما صرات نعطيكم دي زيكزومبل تاع هاد الوقت، الفنزويلا مثلا، شوفوا الفنزويلا مثلا، دوك تشوفوا نوري لكم كاع لي بيي اوروبيان امريكان كامل، هادو اللي تقول نتوما السيفيل يحكم في الميليتير، هكذايا يقول لك لا فرونس ريكوني خوان غوايدو كوم بريزيدون دو فنزويلا كي نا با ايتي ايلو، هكذايا ما حبيتش تعرف بمادورو كي ربح لي زيليكسيون، كاع مشاو معاه، عندك الحق مادورو مزور ما ربحش لي زيليكسيون، في الامريكان ما قالوش هكذا عنده الحق ترامب، بايدن ما ربحش لي زيليكسيون، نو هو اللي ربح، ما نعاودوش، ما نقبلوا اوكين بلانت هكذايا تاع البلان تاع لافرود ونجوزوه درع بالجيش، عجبكم الحال ولا ما عجبكمش؟ في بلاد واحده اخرى كي بريزيدون يطلع هكذا بالفوت تاع الشعب ديالو، تجي لوبوزيسيون اللي تخدم لي زانتيري تاع الامريكان يمشوا مع هذيك لوبوزيسيون، دونك لازم يعاود لي زيليكسيون، ولا ما استعرفوش بالبريزيدون ايلو، استعرفوا بالبريزيدون نون ايلو هو غوايدو،
هكذايا شو نوري لكم باش تكون عندكم نظرة برك. انتبهوا مليح شوفوا كيفاش تعرفوا به. يقول لك 11 pays européens dont la France ont reconnu ce lundi 4 février Juan Guaido comme chef d'État du Venezuela. شوف اعترفوا به chef d'État contre Nicolas Maduro, réélu à la tête du pays en mai dernier. 11 pays de l'Union européenne ont reconnu lundi le président de l'Assemblée vénézuélienne. Il s'agit de la France, du Royaume-Uni, de l'Espagne, de l'Allemagne, de l'Autriche, du Danemark, de la Suède, du Portugal, des Pays-Bas, de la République tchèque et de la Pologne. L'Italie et l'Irlande ont cependant refusé de suivre leur exemple. L'Irlande, non. Tu vois. Le socialiste Nicolas Maduro, réélu à la tête du Venezuela en mai dernier, a rejeté l'ultimatum que lui avaient fixé plusieurs pays de l'Union européenne et a écarté l'hypothèse d'un nouveau scrutin présidentiel. Juan Guaido, chef de file de l'opposition, s'est proclamé chef d'État par intérim le 23 janvier. Chef d'État, chef d'État, parce que ما حبش يعاود les élections. كيما في الامريكان ما حبوش يعاودوا les élections. كيفاش؟ Donc, c'est le même problème. Le gouvernement de Caracas a rejeté avec énergie la décision des pays européens de reconnaître Guaido et a annoncé qu'il allait revoir ses relations bilatérales avec l'État. Sur Twitter, le président français Emmanuel Macron a annoncé que la France le reconnaissait comme président en charge pour mettre en œuvre un processus électoral. Les Vénézuéliens ont le droit de s'exprimer librement et démocratiquement, a-t-il écrit. La France reconnaît Juan Guaido comme président en charge pour mettre en œuvre un processus électoral. Nous soutenons le groupe de contact créé par l'Union européenne dans cette période de transition. كيفاش؟ يعني واش يديروا لهم بعد l'embargo على الفنزويلا. هكذايا. Le Kremlin a annoncé, alors le ministre maltais des Affaires étrangère, Carmelo Abela, a déclaré à Bruxelles que l'Union européenne n'envisageait pas un embargo pétrolier contre le Venezuela, mais étudiait de nouvelles sanctions, notamment un gel des fonds et une interdiction de voyage visant des personnalités du régime. Le Kremlin a dénoncé l'initiative des pays européens comme une ingérence étrangère dans les affaires intérieures du Venezuela. ندير لك امبارغو، داروا لك امبارغو على البترول، حتى ليران داروا 5 بوابر تاع البترول تاع ليسونس، داونو من ليران سوز امبارغو ليران فينيزويلا قطعوا كاع لا ميديتيراني، طلعوا عندي 3 درموس قطعوا كاع لا ميديتيراني، دي 3 اسمو كاب جيبرالتار وحطوا لفينيزويلا درع لحقوا لهم البترول وبلوكاو له كاع دراهم، جلاو كاع دراهم تاع الفينيزويلا تاع الشعب الفينيزويلي وحبوا يقلبوه ويديروا له كوديطا وداروا له كوم كوا هو سي ان ترافيكون دو دروغ. شوف Moscou et Pékin soutiennent Maduro. Donc, nous sommes dans le cas qui mettent les Américains. Les Américains, 75 millions. Alors, ils votent, tu vois. Ils non. Tu vois. Il faut que la crise présidentielle au Venezuela est une crise politique autour de la légitimité de la présidence du pays depuis le 10 janvier 2019. Il oppose Nicolas Maduro, président élu en 2013 et réélu en 2018 lors d'élections contestées et auxquelles l'opposition traditionnelle n'a pas participé. Si l'opposition n'a pas participé chez les élections, تحب هدرة بالمعاونة تاع هاد البلدان اللي يحكموا فيهم السيفيل اللي يحكم في العسكر. C'est-à-dire هادو هما لي سيفيل اللي ديسيديو، سينون ندير لك لومبارغو بالجيش ونبرك عليه كلش باسكو جو سوي اون بويسونس. غادي نوتيليزي الجيش باش نكازي البلدان. شفتو كيفاش داروها في ليبيا؟ كيف جابوا دي زارمي صدموا على ليبيا، نحاو بريزيدون قتلوه قدام كاع الغاشي. شوفوا ليبيا كيفاش راهي. كيفاش داروا في سوريا؟ كيف قلبوا البلاد، بعثوا السلاح، دخلوا الارهابيين، سلحوهم، لومبارغو، لي سونكسيون حتى ريبوا سوريا. وبشار مازال ما طاحش، بصح ريبوا كاع البلاد. راهي اونكار. كيفاش داروا العراق؟ كيف صدموا عليها بالجيش، هادو لي سيفيل ديسيداو باش يطيحوا العراق اللي ما دار لهم والو. في 2003 ما كان دار والو العراق، حصلوا فيه تاع القاعده وحصلوا فيه تاع لي زام شيميك الوغ سيتي فو. واش داروا هاد السيفيل هادوما؟ لقطوا لي ماشينات تاعهم الجيش وبعثوهم للعراق، بعثوهم باش يقتلوا الشعب العراقي ويحطموا بلاده لحد اليوم، وجاو منكم جايين حتى ليبيا. دونك تقول لي نتايا السيفيل مليح، نقول لك انا السيفيل ماشي مليح. هذا السيفيل يخدم على لوليغارشي مونديال، ديال الناس الملفين في العالم كاع اللي يمشيو لي بونك لي كروند ميلتي ناسيونال، يحطوا لك بريزيدون هكذايا وما يحكموا فيه.
واش نقولوا لك دير؟ روح جيب لنا البترول، روح جيب لنا الاخر، ابعث الجيش هنا، ابعث الجيش هنايا، ندوا لهاد البلاد، نكسروا هاد البلاد، نحكموا لي بنك، نحكموا ليكونومي، ونكونتروليو العالم. ويجي الجيريان يقول لك شوف لي بي اوروبيان يا خويا امريكان يحكم فيهم واحد مدني. بصح انت الجزائري المدني هذا يخرج عليك اللي راك تشوف فيها هنايا. نيكولا ساركوزي خرج عليك يطبق لك ليبيا. مليح. واش داروا؟ الامريكان كيهدموا العراق ولا كيهدموا سوريا مع فرنسا ومع اسرائيل ومع لي بي دي غولف. مليح مليح هاد الشيء هذا. هاد السيفيل تسمى بورتوا مليح، تسمى لي بون هاد السيفيل. والجيش الجزائري ينحرق البريزيدون ودا كاع هادوك لي سيفيل اللي كانوا يحكموا يحيى وحداد وهادو كاع سيفيل، هادو ما فيهم حتى ميليتير، هادو كاع سيفيل. هكذايا حنا في وقتنا في 88 ما شفناش لبسات كيما هذا، داوهم للحبس كاع ومن بعد دورتو على العسكر. حنا ندوها تنحاو نتوما شكون؟ زعما تعرفوا المدنيه وشنو هي. هادو العسكر تاعهم سي دي مارسونير ديالهم. هاد العسكر هذا كيما تقول لا مافيا، لو بارين د لا مافيا، وعنده لي تيور ديالو بهم لي كونترولي. لو سيفيل il est plus dangereux que le militaire. لا بروف كاع لي كار داروهم لي سيفيل يبعثوا الميليتير بيان سور، مي كاع هما يفورميو لي ميليتير هذا باش يروح يهدم البلدان. دونك هاد لو سيفيل سي ان اساسان بير كو لو ميليتير، باسكو الميليتير هذاك العسكري هذاك يبعثوا هاد السيفيل. هو داير كونطرا، يجي جان يقول لك انا ما عنديش خدمه كدا ندخل لارمي خو، ندخل من الارمي تسيني كونطرا، ما تقوليش انايا ما نروحش ولا باسكو الايديولوجي تاعي ما تمشيش معاك ولا يجوزوك لاكور مارسيال. تي فوا ستادير العسكر تاعهم هادوما لي ملتي ناسيونال اللي مكوموندين لو موند ولي بانك وكاع هاد الناس هادوما، هاد لي زارمي هادوما حاكمين فيهم باش يبعثوهم يقتلوا العباد، وعندهم لا بومب اتوميك اللي يعبز على بوطونه يقتل لك 2 مليون في 30 ثانيه، فهمت؟ ويقول لك انا سيفيل نحكم في الميليتير. حنا ايطا سيفيل، نو ماشي ايطا سيفيل، انت ايطا كريمينال ماشي ايطا سيفيل. هاد ليكزومبل اللي حبيتو تاخدوه عليهم اللي تقول لي انا السيفيل يحكم في الميليتير، غدوه كي تكسر الجيش تاعك ويولي يمشي تحت ان سيفيل اللي ما يعرف والو في السياسه هكذايا، وماشي فور ايكونوميكمون وما عندوش دراهم ثقيل باش يقابل هاد الناس، يعفسوا عليك. واش بيك؟ واش تولي دير تعيط للجيش سلكوني ومن بعد صارت روطار سي فيني. دونك كي تقول السيفيل خير من الميليتير راك غلط بزاف، باسكو ما كاش سيفيل يحكم، كاع ميليتير كامل عندهم دوكترين ميليتير. القوه بالقوه تمشي، كاع العالم يمشي بالقوه، سي كوم سا كسا مارش، تحب ولا تكره. دوك نبرهن لكم في هاد لا فيديو، وريت لكم تاع الفنزويلا، عرفت لكم غير هكذاك برك. شوف شيلي en 1971 هكذا سالفاتور اليندي دار لو كو ديتا باش داروا بينوشي ديكتاتور كحل هكذايا. سي لي زيتازوني، باسكو علاش؟ اليندي سوسياليست وحب يناسيوناليزي كاع لي ريشيس تاع بلادو، هما كانوا مانفيستين تما ما حبوش الامريكان. يقول لك le renversement de Salvador Allende par Augusto Pinochet a marqué la fin abrupte du rêve d'une révolution socialiste démocratique au Chili. Le professeur de géographie d'origine chilienne Juan Luis Klein décrit le projet politique d'Allende et raconte les circonstances entourant le coup d'État de 73. Le 4 septembre 70, Salvador Allende remporte les élections présidentielles chiliennes avec 36% des voix, en dirigeant l'unité populaire, une coalition de gauche. Ce politicien d'expérience avait déjà tenté sa chance aux élections de 52, 58 et 64. Et lorsqu'il prend le pouvoir, Allende veut transformer le Chili en nationalisant ses ressources naturelles. Son programme socialiste démocratique prévoit de ramener l'égalité entre les grands propriétaires et les paysans. Ou les paysans, mais le gars égal. Grâce à la modernisation des campagnes. Il compte aussi industrialiser le pays avec l'aide de l'État. Alors, si les changements envisagés par Allende ne plaisent pas aux États-Unis, mais les changements envisagés par Allende ne plaisent pas aux États-Unis, qui détiennent des capitaux dans les mines de cuivre chiliennes. Ils ne reçoivent pas non plus d'appui des multinationales et des leaders économiques du pays. La bourgeoisie nationale a mis ses efforts pour bloquer le processus. Les grands propriétaires terriens ont tout fait pour fomenter le coup d'État. Tu vois? C'est-à-dire les Américains, هاد الجيش اللي كنت تقولوا حامي على لا كونستيتيسيون امريكان، بصح في البلدان الاخرين ما يحاميش على لي كونستيتيسيون، يقلب البلدان، وانتم تصفقوا عليه. بون يفوت تكون عندك مبادئ يفوت تكون عندك.
ماشي ارواح وطباع باش تبني بلاد برك، نو سي فو هادية. لازم يكون عندك مبادئ. تقول لي الجيش الامريكي حامي على لا كونستيتيسيون امريكان، نقول لك اوكي، وعلاش ما نقلب لا كونستيتيسيون تاع تشيلي، تاع فنزويلا، تاع سوريا، تاع ليبيا، تاع العراق؟ علاش بوركوا؟ علاش؟ غادي تقبلها. تسمى الجيش الامريكي مليح والجيش الامريكي حامي على وطنه، ما يحاميش على وطنه الجيش الامريكي. مش بيك الجيش الامريكي يخرج يسرق ويجيب يدي، سي دي براكاج انترناسيونال، دي اوردوب انترناسيونال، فهمت؟ يخدم على هاد المرفين هادوما اللي حاكمين لو موند، كي ملتي ناسيونال سيفيل مدنيين كيما تقولوا نتوما. شوف نوريك l'été 73 Prat et vêtements alors en l'été 73 Prat et vêtements critiqués par ses pairs en raison de son loyalisme. Le scrutin de septembre est marqué par une très forte polarisation de l'opinion, débouche sur un résultat serré, 36% pour Allende, 35% pour Alessandri et 28% pour le démocrate chrétien tonique. En l'absence de majorité absolue, la constitution chilienne prévoyait que ce soit le Congrès qui choisisse le nouveau président. Durant les semaines qui vont suivre, un rude combat parlementaire s'engage. Combat dans lequel les États-Unis, via la CIA, vont peser de tout leur poids pour qu'Allende ne soit pas élu. Ainsi, Washington met en œuvre un plan visant à pousser l'armée chilienne à s'insurger. Cette initiative échoue dans les circonstances dramatiques, c'est-à-dire 71. 73 عاودوها له يقول لك Salvatore Allende met rapidement en œuvre le programme de l'unité populaire. L'épreuve de force avec la droite s'engage sur le terrain de la nationalisation des industries de cuivre. À l'été 71, la mesure finit par être mise en place. L'État chilien devenant propriétaire des mines, les mines ولاو تاع l'État chilien ماشي تاع les étrangers. هكذا ما يحبوش هما تاعهم يدو كلش. هكذايا يقول لك l'État chilien devenu propriétaire des mines de cuivre en compensation d'indemnisation pour les entreprises et les exploitants jusque-là. La réplique de Washington est immédiate. Sur les conseils d'Henry Kissinger, le président Nixon organise un boycott des prêts internationaux au gouvernement chilien. Si dans un premier temps la politique du gouvernement d'Allende semble une réussite, l'inflation baisse, le pouvoir d'achat augmente, la croissance est vigoureuse, dans les 72 voit l'émergence de difficultés inquiétantes. C'est-à-dire يقول لك باللي نحاولوا لي كريدي بونكار انترناسيونال داروا له البويكوت باش يطيحوا البوفوار ديالو باسكو علاش تاع سوسياليست. هادي الارمي الامريكان لي سيفيل امريكان المدنيين اللي يحكموا في العسكريين. كوبا شحال سوز امبارغو دوبي لي زاني 60 حبوا يقتلوا فيديل كاسترو في لابي دي كوشون. شحال من اطونطا سلك منه. شتو هادو المدنيين اوكي. دوك زيد نوري لكم نروحوا كيفاش داروا مع لي ديكتاتور تاع لامريك دو سود كامل، يعيطولها لوبيراسيون كوندور. بدايه l'opération Condor هادية يقول لك l'opération Condor est le nom donné à une campagne d'assassinat et de lutte anti-guérilla conduite conjointement par les services secrets du Chili, de l'Argentine, de la Bolivie, du Brésil, du Paraguay et de l'Uruguay, avec le soutien tacite des États-Unis au milieu des années 70. يقتلوا كاع لي زوبوزون اترافير لو مون تاعهم تاع لي ديكتاتور هادوما افيك لابوي تاع من تاع لي زيتازوني اللي اليوم يدير لك ناسيونال اون دومون فور ديموكراسي اللي يروح يتعلم عندهم بوشاشي ويعاونوه ويروح لهم هواري عدي ويروحوا لهم كاع هادوما باش يعاونوهم ولا هذاك راج ولا كذا ويقول لك وي نوزافون دي زامي دو الجيري هادو يعاونونا لا ديموكراسي تحير دور. يقول لك عندك مبادئ هادو عندهم استوار كحله في رونداسيون تاع الشعوب وتاع البلدان ما يجيب لك لا ديمقراطيه لا والو. هذا غادي يخرب لك بلادك ومن بعد ياكلها لك نورمال. انت تقعد تشوف وتعيط مدنيه ماشي عسكريه، الشعب هو اللي قرر وتحرر. دولة ما وزيد تعطي الرهان دار في التليفون دولة مدنيه ويغني مسكين تحير دبلومات يا دبلومات دوخ. دولة مدنيه ماشي عسكريه. واش تعرف المدني نتايا؟ واش تعرف العسكري؟ راني نوريلك. المدني واش يدير؟ المدني اللي تاخذ عليه المثال نتايا
شوفوا البلدان الأوروبية يحكم فيهم المدني، بس المدني. شوف يقول لك لوبيراسيون كوندور les États-Unis كيفاش داخلين فيها. La journaliste britannique Christopher Hitch soutient que les États-Unis ont été complices de l'opération Condor, tout comme le journaliste uruguayen Eduardo Galeano, qui estime qu'ils ont soutenu cette forme de terrorisme d'État. Pour la journaliste Marie-Monique Robin, Henry Kissinger savait et n'a rien fait dans le cadre d'une politique internationale anticommuniste. Henry Kissinger, secrétaire d'État du gouvernement Nixon, a été impliqué dans les relations diplomatiques avec les gouvernements de l'époque. Le New York Times publie le 6 mars 2001 un cap de la Central Intelligence Agency CIA, daté de 1978, envoyé par l'ambassadeur américain au Paraguay, Robert White, qui suggère que la communication des chefs de service d'espionnage d'Amérique latine qui se trouvent collaborer sur Condor, transité par un centre de communication américain. Selon la National Security Archive, la communication publiée par le New York Times suggérait un rôle des États-Unis dans l'opération Condor. Pour les historiens Peter Combe et J. Patrice McShane essaient d'établir depuis longtemps l'implication américaine. Le document soulève des questions sur la connaissance et le rôle des États-Unis dans Condor et offre un nouvel indice d'une collaboration secrète des États-Unis à Condor. Le chef de la DINA, Manuel Contreras, a reçu de l'argent et au moins une occasion de la part de la CIA, laquelle indique que ce versement était une erreur. D'autre part, dans un cas, au moins des fonctionnaires américains en poste en Argentine, notamment l'agent du FBI Robert Scherer, ont aidé les services argentins à interroger des opposants au Paraguay. Aidés par la police paraguayenne, ils ont transmis ensuite les informations recueillies lors de l'interrogation au service chilien. إيطا تيروريست زيدا تيروريست. لا فرنسا مع البابور نتاع واسمو كيش يعيطوا لهم هذوك الرامبو واريور تاع جرين بيس في الباسيفيك هيك. الرامبو واريور راح دار البابور تاعو في الباسيفيك باش يحبس لهم ليسي نيكليير. ما ديروش ليسي نيكليير. قبل ما يدخل في البحر كان قاري في البور لي سيرفيس فرونسي راحوا قتلوا داروا بومبا داخل البابور مات فيها جورناليست تخلطت عليهم لافير تاع الرامبو واريور معروفه. هادو سي لي سيفيل، سي لي سيفيل اللي حاكمين لي ميليتار المدنيين هادو. شتو كي تجي تقول لي نتايا انا عندي ليكزومبل بلي المدنيين ملاح، نقول لك نو راك غلط خويا العزيز. المدني يحكم في العسكري لي بلو دونجور باسكو دراهم وي سون بويسون عندهم العطا. فهمت لي ملتي ناسيونال الدنيا دي زيكزومبل باش تفهموا. راني جايكم تبعوا مليح. نوري لكم l'Iran en 1953 كي طلع مصدق هكذايا. La CIA a admis le coup d'état contre le premier ministre iranien en 1953. شوف parce que c'était un socialiste. La CIA reconnaît avoir orchestré le coup d'État qui a renversé le premier ministre iranien Mohamed Mossadegh le 18 août 1953. Des documents internes récemment déclassifiés et publiés lundi montrent clairement son rôle. Le coup d'État militaire qui a renversé Mossadegh et son cabinet de Front National a été mené sous la direction de la CIA dans un acte de politique étrangère, affirme l'agence dans l'un des documents. Mais l'agence justifie son action par les contingences de la guerre froide et la peur à l'époque que les soviétiques n'envahissent et ne prennent le pouvoir à Téhéran. Le Shah Mohammad Reza Pahlavi fut installé au pouvoir et devint un proche allié de Washington jusqu'à son renversement lors de la révolution islamique. وهذا الكو ديتا اللي داروه لا سي مع من داروه مع العلماء تاع الشيعة. من بارتي منهم الكرافيشيات باسكو علاش؟ ذاك الوقت الاسلاميين تبع كونتر الكومونيزم والسوسياليزم. تسمى مشاو هما اللي خرجوا الغاشي في الزنقة. شوف يعني الاسلاميين يكونوا شيعة ولا سنة كان توجور فيهم لي الخباثة بارتو كان الخابث. حبوا قلبوا مصدق اون سي كونطروا حتى جا خميني نحى شاديران وداروا شاديران هو الجندارم ديالهم تماتيك. Le premier ministre iranien Mohamed Mossadegh avait nationalisé en 1951 l'anglo-iranien Oil Company, l'ancêtre de BP, provoquant la colère de Londres pour qui le pétrole iranien était jugé vital pour le redressement de l'économie britannique après la Seconde Guerre mondiale. Qui a nationalisé le pétrole qui maintenant احنا في 71 on a nationalisé le pétrole هو كي جا مصدق قالوا البترول تاع الشعب الايراني
تاع لي زونغلي والامريكان قلبوه. وكاين لي زيكزومبل معاهم راه فيتنام، لا غير دو كوري، هادو شكون اللي يحكم فيهم؟ مدنيين ولا عسكريين؟ إيه مدنيين يحكموا فيهم. دونك ما تجيش تحكي لي تقول لي المدني تاع الالمان كذا، الالمان يستعرفوا بوالدو بريزيدون لا سويد زعما ايطا ديمقراطيك وليطا دو لابي وكذا، يدخل روحو ويروح يحكم في. شوفوا ناس تهدر برك طرش برك، الارمي امريكان تحمي على لا كونستيتيسيون امريكان، الارمي امريكان ما تدخلش روحها في السياسه، هي اللي دير السياسه تاع المدنيين، هما اللي يحكموا فيهم. مدنيين سيدي مرشا تاعهم هذوك، والقياده تاعهم القياده مع هاد المدنيين، ويحطوا زعما مينيس لا ديفونس زعما مدني ولا هكذايا، صحيح ما عنده حتى هضره كاع، ما عنده حتى هضره. فهمتوا القضيه وين راهي؟ دونك الانسان كي يهدر سياسه ولا يحب يدير سياسه ولا يحب هو يبارتيسيبي في الشونجمون في البلاد، مليح سي بيان، يا با بروبليم. كي يكون عندك شعب كاع بوليتيزيون كاع يدير السياسه وكاع يهضر وكاع هكذا سي بيان، اي بصح يكون عندك او موان مينيموم تاع معلومات باش تقول انا نديسيدي من الزنقه باللي نحي هذا ونحط هذا. انت ما عندك حتى عينيك كاع مغمضين، عينيك راهم مغمضين، ما على بالكش وين راك رايح. يطبعوا فيك على راسك، خرج الزنقه طيح النظام وبدل النظام ولاد الحرام وكذا، تخدم في البروجي ديالهم. هما كاع راهم يسناو شغل لي فوتور باش الحراك هذا يعاود يخرج من داره جديد وندخلوا في دوامه، وكاع شغل لي فوتور هكذا. يجبكوا من بعد يكسروا كاع البلاد، ما تزيدش ترفد راسك. ما يستعمركش بصح يدير لك ديرها في بلادك تقعد ان سياكل انتوما تقاتلوا، وما على بالكم واش صار داير بكم في العالم. ولذلك الحرب هذيك هو المدني هذاك اللي تدافع عليه انت. تقول المدني خير اللي تصيب خير من الميليتار. نو، كان اللي يقول لك رانا في 2021، انت ما راكش في 2021 اخويا العزيز. نو نو نو، الجيريان ما راهوش في 2021، الجيريان راهو في لون 57 تاع الانديبوندونس. الجيري كانت مستعمره 1830 تروح للور، استعمار مور استعمار، انفازيون مور انفازيون، لي زومبير تبناو وتكسروا تبناو وتكسروا حتى ل 62 باش درنا ان ايطا مودرن، طلعنا ان ايطا مودرن، سادير اون ناسيون مودرن. لا ناسيون هادي في عمرها ملي استقلينا شحال 57 ولا 60 ولا ملي استقلينا، سادير حنا مازلنا في لون 60، ما راكش 2021. انت حبيت تصوتي 2021 خلاص، ما لحق 2021 تخدم السلاح نتايا تطلع للقمر تو تسويت او 60 مي سي بو تي بو با، راك تكذب على روحك توهم روحك ويوهموك الناس. يفو تمشي حسب مقدارك نتايا، راك عندك 60 سنه استقلال امشي على 60 سنه استقلال، ما تروحش تجري مور واحد اللي عنده 4 سياك ملي اكزيستي. فهمت؟ تغلط روحك. وي راك في 2021 tu utilises la technologie تاع 2021، tu utilises ce qui se passe en 2021، بصح انت بلادك ما راهيش en 2021، بلادك عندها 60 سنه كوم ايطا مودرن. كنا مستعمرين عافسين علينا. 62 كي خرجوا فرنسا خلاو 90% ديال الليتريزم ما يقراوش. واليوم كي عندنا اللي يقراو وعندنا اللي دكتوراه وعندنا كذا ما لقاوش سوليسيون، مدنيه ماشي عسكريه، وما على بالوش كاع واش صاري اوتور دو لوي. هاد لا غير مونديال هي صايره. سيوا شوف نوري لكم واحد العفسه حطكم بركو بارفان باش يعني تعرفوا واش راهو داير بكم. شو يقول لك سونداج في فرنسا، هاد الناس اللي عايشين في فرنسا هادو اللي يقول لك حنا عايشين في فرنسا ونعرفوا لا بوليتيك، ما على بالهمش كاع واش راهو صاري في البلاد اللي عايشين فيها. لارمي او بوفوار قال لك 15% دي فرونسي سون بور. شوف 15% تاع لي فرونسي سون داكور بوك لارمي تحكم، 15% سي كيك شوز. C'est l'une des grandes surprises du baromètre de la confiance politique réalisé par la CIVIPOF, Sciences Po, et l'Institut de sondage Opinion Well. 15% des personnes interrogées souhaiteraient que l'armée gouverne le pays, un chiffre en hausse de 3 points depuis l'an dernier. 84% des Français considèrent néanmoins qu'il s'agit là d'une mauvaise idée. Dans le détail, les jeunes sont les plus favorables au pouvoir militaire.
لي جان قالكم ماني فافورا بوفوار ميليتير. شوفوا اللي حقوا الشعوب تاعهم كيما انت تقول لي رانا من عسكر وليطا ميليتير وكذا عملنا، وهذاك ليطا سيفيل هو اللي مليح. شوف فرنسا، شوف لاسويد، شوف الالمان، شوف كذا. هادو كاع مارسونير عندهم لي مارسونير يخدموا عليهم لي زارمي ديالهم. الشعب ولا يقول لك حنا لازم لارمي، هادو خداعين. شوف نوري لكم اون بيتيسيون، نوري لكم اون بيتيسيون. Appel à l'armée française destitution du gouvernement pour haute trahison. شوف بنحطها تقراوها. قال لك nous citoyens français proclamons l'état de siège. Nous demandons aux généraux des forces armées de la France, les institutions militaires étant au service de la nation et du peuple souverain, d'intervenir dans les plus brefs délais pour assurer la sécurité des citoyens et du pays, en destituant le gouvernement et en le condamnant pour haute trahison envers la nation. Nous demandons assistance à l'armée française. Il est inconcevable que les politiciens soient au-dessus des lois. Car les politiciens pour la loi, ne concerne que le peuple français. Il est inconcevable que les lois de plus en plus inconstitutionnelles ne servent qu'à protéger les intérêts des politiciens et des lobbyistes. D'ailleurs, au détriment de la population qui n'a aucun recours valable et efficace contre les autorités. قال تسمى هما يديروا لي لوا غير اللي هما وحنا ما قدرنا نديروا والو قدام لي لوا هذوما. تسمى عافسين علينا هاد السيفيل المدني كنت تقولوا عليه نتوما. هكذايا autorité compétente. Le peuple est aujourd'hui éveillé à conscience et connaissance des actes terroristes auxquels notre gouvernement participe directement et indirectement. Ayant eu connaissance des attaques qui allaient se faire sur le territoire, le gouvernement n'a mis aucune mesure de précaution en place, dans l'unique but de s'attaquer aux droits et libertés des citoyens par l'article 16 de la Constitution. قال كانوا les terroristes يعاونوا فيهم جاو باش يضربونا ما حماوش علينا باش يدخلونا لي لوا باش يحكموا فينا ويديروا لنا الكوفر فيه ويديروا لنا كذا. تبع مليح. Les conflits d'intérêts et non-séparation des pouvoirs, la corruption, les abus de pouvoir sont aujourd'hui les règles du gouvernement. هما مش كيما gouvernement civil كيما كتقولوا نتوما. La corruption, l'abus de pouvoir, هكذايا. يقول لك notre soumission au système financier, la soumission au système financier mondial, les finances mondiales, تسمى أنا راه دخلهم. هكذايا. À l'OTAN, à l'ONU, à toutes les institutions qui menacent la souveraineté et la sécurité nationale sont inadmissibles et demandent réparation sur le champ. هذه باش نوريكم ما غنكونش كلشي على كل حال باش نوريكم وراي الأوضاع. هكذايا. Sans réponse et intervention de l'armée sur demande du peuple, l'armée française se rendra capable de haute trahison envers la nation auprès de la Cour internationale de justice, siégeant à la Haye, Pays-Bas, établie par l'article 92 de la Charte des Nations. Bon, il faut que la charte est alors, il faut que liste des faits reprochés. Qu'est-ce qu'il reproche les Madani, les Hakmin Bladon? Plainte contre l'État français et ses institutions nationales et internationales auxquelles l'État est soumis, Union européenne, l'OTAN. Voici les chefs d'accusation, avec usage de la force, contre la propriété, contre l'ordre public, police armée, contre l'État, évasion fiscale, haute trahison, contre la justice, injustice, ralentissement de procédures, entrave, parjure. Alors, crime non fait, sans aucun dommage reconnu, complot, tentative, incitation, utilisation abusive et frauduleuse du terme démocratie. Mais utiliser la démocratie, plus que abusif, ça ne pas la démocratie. Dans une oligarchie confirmée. Oligarchie, c'est la démocratie, c'est l'oligarchie. C'est le merfin, les multinationales, les banques, l'oligarchie. Confirmée, ma cache. Ma cache démocratie, on les utilisation abusive des services de l'administration publique à des fins lobbyistes. C'est utiliser l'administration pour les lobbies. Corruption active et présumée. Façade, non assistance en personne en danger, mise en danger délibérée de la vie d'autrui, faux et usage de faux, complicité médiatique, abus de confiance et de biens sociaux, haute trahison aggravée envers la souveraineté et la nation. La souveraineté est le alors, complicité et recel, négligence intentionnelle et aggravée, détournement de force,
vol, racket, extorsion de fonds, imposition et taxes pour une dette illégitime. Tu m'as imposé ou non les taxes ou les impôts. Faute de gestion financière, fraude fiscale et évasion fiscale. Il faut dire la gestion financière, t'as drame, tu vas gérer le drame. Ou l'évasion fiscale, il y a un drame, mais je ne les impôts merveilleux. Conflit d'intérêts par trafic d'influence, homicide volontaire et involontaire non prémédité, meurtre, viol, viol en réunion, pédophilie, protection volontaire des criminels du gouvernement, négationnisme, association de malfaiteurs en relation avec des entreprises terroristes, Beta, LDI, OTAN, ONU, Union européenne et l'USA. L'Union européenne est signée contre les droits de l'homme, الشعب تاعهم راه يقول لهم انتوما association de malfaiteurs. مليح يا الخوة. شو اللي حكنا؟ هكذايا harcèlement criminel ورايحة. Tu vois? Donc, هذا الكريم ديال الفيديو ما راحتكم تقراو. Crimes de guerre, Syrie, Libye, Mali, etc. Crimes d'agression, invasion et attaque d'autres États par les forces militaires, bombardement, mise à disposition de son territoire avant qu'il soit utilisé par un autre État pour perpétrer un acte d'agression contre un tiers, OTAN USA. Torture, disparition forcée, crimes contre la paix, crimes de guerre, utilisation frauduleuse de l'armée française et services de police à des fins lobbyistes et au personnel aux faits contribuables. Aux frais des contribuables. Crime d'intelligence avec une puissance. شوف كنت نقول لكم انا هذوك هو راهم يقولوها ماشي انا شوف باللي يوتيليزيو لارمي تاعهم والتيريتوار تاعهم باش يضربوا بلدان اخرين. يقول لك هنا crime de guerre, Syrie, Libye, Mali, etc. Crime d'agression, invasion et attaque d'autres États par les forces militaires, bombardement, mise à disposition de son territoire afin qu'il soit utilisé par un autre État pour perpétrer un acte d'agression contre un tiers, OTAN USA. Torture, disparition. Tu vois, utilisation frauduleuse de l'armée française. هاد السيفيل المدني كنت تشوفوا نتوما يوتيليزي l'armée تاعو زورا وبهتان. Tu vois, française et services de police à des fins lobbyistes. Crime d'intelligence avec une puissance étrangère, que l'article 411.5 du Code pénal, le fait d'entretenir des intelligences avec une puissance étrangère, avec une entreprise ou organisation étrangère ou sous contrôle étranger, ou avec leurs agents lorsqu'il est de nature à porter atteinte aux intérêts fondamentaux de la nation est puni de 10 ans d'emprisonnement et 100 000 francs d'amende. Le crime prévu par l'article 803 du Code pénal, complicité de haute trahison, alors je le cas pénal, constitué lorsque sont établies des intelligences avec des agents d'une puissance étrangère de nature indépendamment de tout résultat positif à nuire à la situation militaire ou diplomatique de la France et à ses intérêts économiques essentiels. Tu vois, c'est des Français, les Français, les Anglais, les gâchots, américains, partout. Alors tu américains, 75 millions. C'est-à-dire, donc, حنا في الجزائر ولا ليبي لازم نعاونوا هاد الشعوب باش يقلبوا البوفوار ديالهم كيما داروا هما عندنا. لازم حنا نعاونوهم بلي ميديا نونكوراجيوهم نسيو معاهم لي بيتيسيون هاديك تورغانيزا باسكو الشعوب راهم يغلو هما راهم يغلو على السيفيل تاعهم اللي نتوما راكم تلحسولو وتجي تقول لي نتا لحاس تاع الرونجاس نتا لحاس نتاع الصبابط نتاع الاستعمار فهمت. انا هما الجيش ديالي كي يحسلو صباطو هو يحامي عليا في لي فرونتيير يا با بروبليم هو يروح يموت بالصدر الاول عليا يحسلو صباطو ماشي بروبليم بصح انت منك تلحس لهذاك اللي جاي يقتلك واللي يكسر لك ليكونومي ديالك واللي يستقرك واللي يستعمرك من قبل واللي كرازاك واليوم تروح تصفق له وتقول له انت هو اللي نحبك انت اللي حتجيب لي الحريه هو نحارك الحريه مده قرون لحدينا اليوم لو كان ماشي الجيش واقف كان وكلاك وتجي تقول لها الحاس انتوما الحاسين انتوما الحاسين الكبار انتوما الخونه اذا كنت تعيطوا هكذا في الزنقه مدنيه ماشي عسكريه والجيش قتال والجيش كذا والجيش كذا وتبعوا في المعركه وتبعوا في اسرائيل فهمتوا؟ ما احنا ولاد الوطن حنا كاش الهضره ماغريب عندي 100 كيلومتر هنا خو كاش الهضره كاع عندنا مشاكل يا با بروبليم نفريهم في عمرنا 60 سنه ماشي في عمرنا 2 سيكل شايف انت حاسب راك في 2021 كاين لي فرونسي ما يعرفش يقرا يجدك ما يعرف حتى لغه لا عربيه فصحى يتقنها ولا فرونسي ولا انجلي ويجي يضرب معاك ويقول لك فيه الجيش الامريكي عنده روح لعب على روحك
من القضيه. هذاك الجيش خاوتنا ولادنا راهم في الجيش. انت راك تلحس للجيش الامريكي والفرنسي والناطو كيما صفقتوهم في ليبيا، كيما صفقتوهم في سوريا، كيما صفقتوهم في العراق، كيما صفقتوهم كاع باسم حريه الشعوب والاحرار، وما يتقعدوا بكم يا عايشين عندهم تاكلوا وتشربوا سيتويانتي كاع، تاكلوا وتشربوا وتسبوا في بلادكم. احنا واقفين مع بلادنا ماغيا ما بعد. دوك نعطيكم لا ميور تاع لافان. تشوفوا شتو هذاك السيكل تاع اوتبور هذاك اللي قلت لكم هادو سيت اون ايكول تاع لي كتب عليهم بالصعاده، هضرت عليهم انايا وشنو هو اوتبور، كيفاش يديروا دي ريفوليسيون كولوري في البلدان باش يقلبوا لي غوفرنمون. هذيك راهي دارت عليهم اليوم، ولاو هذيك الدبزه يوتيليزيوها الشعوب ديالهم، الشعوب تاعهم ولاو يوتيليزيوها. شوف يقول لك مود ديزوبيسون سيفيل يونيفرسال. شوف دارت عليهم يا الخوة، دارت النعورة، ولاو يجيبوا العسكر باش يحطوا بريزيدون. الشعوب تاعهم داروا عليهم، الشعوب تاعهم راهم يقولوا العسكر وقفوا معنا ما توقفوش معاهم، هادو سيدي تلاتر. حنا الجيش تاعنا رصاصة ما تيراها اخو، لا لابوليس تاعنا ما عوروا الغاشي، ما ضربوه، ما قتلوه، ما حتى حاجة اخو. هاد الحراك نورمال. الجيش مشى مع الشعب قالوا ما كاع اون بريزون تربحوا. يقول لك voici venu le temps de la résistance universelle. تسمى كان اون ريزيستونس، ثورة عالمية تاع الشعوب ضد الحكام. هادو هما الشعوب اللي كنت ما تقولوا هادو الشعوب عايشين في امان وعايشين في خير، وما يقول لكم لا لا ماناش عايشين في امان وفي خير يا ناس، انا عارف بلادنا خير منكم، وانتم لاصقينهم في الزعكه. شو كيفاش عايشين؟ شو هما مساكن راهم يشكوا، شو لي جيلي جون شحال عندهم برا. شو واش يقول لك le monde 2021 ne peut pas revenir qu'en par magie et au mépris du temps à l'état dans lequel il se retrouvait en 92. Cette régression envisagée par l'État profond contrôlant directement ou indirectement plus de 160 pays. الدولة العميقة العالمية هذه اللي حكمة 160 بلاد de la planète vise à préserver un ancien statu quo intenable basé sur le mensonge, la propagande la plus crasse. يقول لك باللي هذه الدولة العميقة العالمية حكمة 160 بلاد. L'échec total des médias mainstream, de l'appareil de propagande universelle et sa décrédibilisation auprès des opinions publiques laisse place à ceux qui se croient les vrais maîtres du jeu pour utiliser leurs outils de contrôle de masse que le géant des technologies du net, les agissements criminels de compagnies écrans comme Facebook, Twitter, WhatsApp, Instagram, Snapchat et d'autres, tous issus de l'état profond. Pour le cas de Instagram ou de l'état profond, parce qu'ils contrôlent la planète, sont désormais dévoilés au plus grand nombre. Ces compagnies écrans disposent d'un pouvoir exorbitant dépassant de loin celui des États-nations. Ils ont un pouvoir tant les États-nations. Et confirment la disparition définitive de toute forme de concept lié à celui de la souveraineté. Le concept de la souveraineté nationale. راكو تشوفوا من الالمان يسب البلاد، من فرنسا يسب البلاد، نابورت كي يسب البلاد، تسمى يا با سوفرانتي، ما كاش فهمت كل طير الغاب الغاهي كاكوفوني هكذا. الو يقول لك les élites tirant les ficelles du système financier mondial n'ont plus d'imagination et manquent cruellement d'esprit d'innovation, sinon elles n'auraient jamais ramené un cacique corrompu comme un Joe Biden pour le mettre dans le rôle purement symbolique, le président des États-Unis. Ce poste est devenu un véritable simulacre pour amuser la populace dans le sens de la pensée d'un brillant auteur de science-fiction. Joe Biden. Les magiciens d'Oz ont ainsi réduit l'ensemble des dirigeants jetables, du monde dit libre, le monde dit libre, c'est-à-dire enslavés à des rôles de pantins, exécutant des directives à orientation unique avec objectif apparent, l'aliénation de l'espace humain et le transhumanisme. Mais au final, c'est la pire mise en esclavage de l'espèce depuis le commencement des premiers groupes humains.
يحطوا دي بريزيدون هما يحكموا فيهم. هاد لي بروفون مونديال هذا يدخلوا نتوما الحكم المدني. Le premier réflexe d'un individu normalement constitué est de refuser l'esclavage. لازم الاستعباد ما تستعرفش به. يقول لك مثلا الاستعباد في الجزائر، حنا اللي نحوسوا نحو الاستعباد العالمي. انت اللي مستعبد في الانجليز وفي فرنسا. انت اللي مستعبد لك تخدم وليت عبيد تاعهم وتكسر في بلادك من ليترونجي باش ترد الشعب تاعك اسكلاف. الجيش هو اللي يحكم بور لانستون، فهمت؟ تزغد يفلقك. انا شوي كاتيغوريك. حبيت دير سياسه وكذا تفضل مرحبا بك، حبيت تقلب البلاد يعوجك الجيش. هكذايا يقول لك قال مش كلش على كل حال. La révolte est un réflexe de survie sain. Face à cette régression, la révolution est un sentier sain. Nous ne sommes plus des guerriers exaltés aux plantes hallucinogènes, mais nous savons encore créer un mouvement d'inertie en travaux lancés du rouleau compresseur. Alors, qui nous accuse de conspirationnistes? Tu es entré dans le monde des obéissants. Alors, le temps est venu d'entrer en mode de désobéissance. حان الوقت باش نثوروا. هكذايا. Désobéissance civile intelligente et de savoir dire non avec constance. C'est l'ère du refus. Cela ne dissuadera pas le système et ses sous-systèmes de continuer la répression en frappant là où ça fait mal. Mais cela leur montrera qu'il reste encore des gens éveillés et rétifs à leur propagande. Il viendra le jour où viendront ceux qui prendront les armes, qui prendront les armes pour nous libérer de ces forces du mal et du désordre sur la planète Terre, qui nous accusent de conspirationnistes et qu'ils associent ce terme au terrorisme. Les pires comploteurs, c'est ceux qui nient tout complot et se cachent derrière une fausse réalité imposée par les masses médias et la propagande. Ils ne nous auront pas, nous vaincrons. La révolution mondiale est un sacrifice inévitable. Nous sommes plus de simples observateurs. Nous sommes plus de simples observateurs. Et d'ailleurs, nous ne pouvons plus nous offrir ce luxe d'observer votre mise en esclavage par des tarés corrompus et déshumanisés. Nous sommes la résistance. Vive la résistance. Je vois. هذه راهي ثورة عالمية. وحنا الجزائر رانا شدينا في كاع هاد الهول هذا ورانا شدينا. علاش؟ باسكو كاين ناس حكماء في الجزائر اللي يحكموا. تقول لي موفي جيستيون، نقول لك وي، بصح اللي حاكم ليطا بروفون ناس حكماء. راك تشوفها بعينك. لو موند كاع تلوون خو، اللي ما تلوش سينيا مع رضخ كيما المروك والامارات خو خلاص فيني. مام السيسي تاع مصر ما كان كيفاش يواسي. هاو اردوغان راه يبكي مع اسرائيل سينيو معايا لوروب شنو نعاود معاكم العلاقه ما كاش. حنا قعدنا سان رانا سان. عندنا بروبليم داخلي رانا مجيينو بالعقل. لازم الشعب يكون واعي. دوك لازم نطبعوا الشعوب تاعهم باش يطيحوهم. ماشي نستنى فرنسا طلب مني السماح على الاستعمار، نقلب لك بلادك بالشعب اللي عندك للداخل. كيما انت درتها في ليبيا وفي سوريا وحبيت ديرها لنا عندنا كومينوتي اوروبيان تلقى يقول كوندان لالجيري، تجي كوندان لالجيري انت الشعب تاعك راهم كوندانيك راهم يقول لك باللي لازم النار يحكم. ايه سياسه واعره يا الخوه. من بالك روح ودير سياسه برك. تعرف شنو داير بيك، شنو صاري في العالم، وشنو انت بارابور العالم. كمالش عندنا جيش قوي، كان صافي لونطون ملي راحت. من 90 عمضوا هذوك الشهداء هذوك اللي يحبوا يديروا لنا الخلافه في البلاد. فهمت؟ الشهداء هذوك الرجال واقفين. فهمتوا؟ دوك عندنا ارمي معسين كاع التيريتوار ديالنا. تدخل ياكلوك الحديد، ما تموت ما تخرجش حي، سير اوفيسيال. الدنيا راهي كاع مكونتروليه. ابار كاش قوده هادو اللي مازالهم يعيطوا هادو باش هضروا على الانترنت ريفوليسيون انترنت. ياكل ويشرب في فرنسا ويجي يقول لك فرنسا عدوه والدوله تمشي مع فرنسا وياكل عندهم ويدي لي السوسيال تاعهم ويدي كلشي ويسب في فرنسا ما على بالوش صاري في فرنسا. ويجي يدبر عليك انت جزائري يقول لك ها واش دير ببلادك. نو بالك وليجان بالك ردوا بالكم. جو بريفير 20 سنه ديكتاتور ولا 20 سنه غير سيفيل. هادي سي سامبل.
سي سامبل 20 سنه ديكتاتور كلير فوايون تبني بلاد مع الشعب ديالها، ولا 20 سنه كاع سيفيل. روح قول للسوري دوك سوري ولا ليبي، روح قول له واش كان يقعد قدافي تشدو بيه اونكور 20 طون حتى تنحيوه بالعقل وبالخدمه وكذا، ولا كيما راكو دركا يقول لك غير قعد. قول بشار الاسد، قول لهم بشار الاسد واش تقول. شوف نعطيكم واحد العفسه. شوف شيعه عراقيين اللي كانوا كونت صدام حسين، شيوخا نقول لك معممين وماشي معممين، قالوا لي اللي كانوا كونت صدام حسين في الدم هكذايا، واللي صفقوا الامريكان باش دخلوا هكذايا، قال كيمحوا لنا الطاغوت برك. ولاو يقول لك في وقت صدام كنا خير من درك، حق دين محمد. يقول لك صح كريمين المجرم، تقول واش حبيت، يقول لك بصح العراق كانت الناس تقرا، سبيطارات كاين، جونيفرسيتي كاين، كان عندنا نارمي. هما يقولوها لك شيعه. شوف ليكزومبل نعطيكم اللي كان داير فيهم الضرر كل حاجه، ماشي غير شيعه، كان ضرب سنه وشيعه تو الموند، كان لايك وبعثي، بصح يقولها لك، يقول لك والله في وقت صدام حسين كنا خير، ما تخص الماء ولا تخص التريسيتي ولا تخص الخير ولا تخص القرايه ولا والو. صح كان ديكتاتور يقول لك بصح. فهمتوا القضيه وراها رايحه؟ بالك وتغلطوا حق ربي العزيز، قلتوا له راه في دين الشقاير وهاربين. نقول لكم الورو في الجيش الوطني الشعبي، الجيش الوطني الشعبي هو الامان. نهار تتفاهموا بيناتكم لي سيفيل اللي حابين ديروا السياسه والديمقراطيه، تتفاهموا على مشروع وطني، تما نقدروا نقعدوا في طبله ونقصروا معاكم. اما دوكا هذا يسب في هذا في فرنسا، ولا هذا يسب في البيت والبيت يسب في الاخر، والسيدي وافافاس وكاع مخلطين، واحد ما يتفاهم مع واحد لايكي، ما تفاهمتوش بيناتكم باش ديروا ثوره كومين. كيفاش تحبوا نتوما تفاهموا بيناتكم باش تبنوا بلاد؟ ما عندكمش لا كونيسونس، ما عندكمش ليكسبيريونس، تعرفوا غير ديروا ثوره تعيطوا سيتو، بصح باش تبنيو ما تقدروش تبنيو بيناتكم. كاع لي بارتي بوليتيك اللي كان هذا اللي ما يحبوش يشاركوا في السياسه، لا محبين يخرجوا الغاشي للزكان كاع كيما راكم، جوبي السول، لا مدياس، لا فافاس، لا رسيدي، بون راجل ما نحسبوش راجل ما عندوش دروا دي بوليتيك كاع في الجزائر هكذا. لي زونسيان تاع الفيس هذوما، لا مسبي لا فلان، هادو كاع هادو كاع ما قدروش يديروا ان بلان بوليتيك في البلاد، ويقول لك لازم ننحي العسكر. مي سافا با نو، ما تفهمتوش باش ديروا حاجه بيناتكم، تحب انت تفهم باش تبني بلاد. ما عندكمش القدره، ما عندكمش لا كونيسونس، ما عندكمش ليكسبيريونس، ما عندكمش. vous êtes très faible, très faible pour gérer l'Algérie. هذا نقول لك ديكتاتور 20 سنه ولا غير سيفيل تاع 20 سنه. بين لا غير سيفيل ولا ديكتاتور جو بريفير لا ديكتاتور كليرفويونت بيان سور. تمشي القانون نعلمك تيسبكتي القانون، ونبين لك الجزائر على مبادئ جزائريه، ما تقول لي لا فلتان لا فلان لا علان، لا جاني من هيك لا جيت منا، لا انا ولاد نايل، لا انا ولاد يقروازن، لا وليد كدا، لا وليد الجزائر جزائريه بوان الالي، لا سيتويانتي الجيريان. فهمتوا؟ نهار نتفاهموا على هذه نقدروا نقولوا اوكي العسكر دوك يقدر يدخل كازرنا، حنا نجيريو بلادنا وما نخافوش على العسكر ديالنا. فهمتوا؟ ما لوبوزيسيون تاع الفيسبوك ودير الهاشتاغ وبعد الناس تخرج الزنقه بلا ما راك فاهم واش راه داير بك، راك شتي لوكازيون لينا باش نحطموا هاد لي بوفوار امبيرياليست هذوما بالشعوب ديالهم، كيما تجي دوكا يوتيليزي لا فورس ديالو تاع ادفيرسار باش تجيبو. فهمتوا خوتي؟ انا جو ريفليشي كوم سا، انا نخمم هكذا، تجي داكور معايا ولا تجي با داكور معايا هذاك شغلك، بصح انا هذا هو التخمام ديالي. اوكي، تهلاو في روحكم خوتي، جبت تحيه دخل في الدار، تهلاو في روحكم، وغدوه ان شاء الله نتلاقاو مع السعيد ان شاء الله. السلام عليكم.